امام احمد پنهنجي مسند ۾ روايت آندي آ، امام حاڪم شهيد پنهنجي مستدرڪ ۾ روايت آندي آ، هڪڙي ڏينهن نبي سهڻي جو چاچو حضرت عباس بن عبدالمطلب مديني واري مير وٽ آيو، چاچو سائين جن جو. عرض ڪيائين يا رسول الله منهنجا محبوب هي قريش هي مڪي وارا هي پاڻ ۾ ويٺا ٿا ڪچهريون ڪن پر بنو هاشم منجهان اوهان جي گهراڻي منجهان اوهان جي عترت ذريت اولاد اهل بيتن منجهان ڪو ماڻهو جي اچي وڃي ته پنهنجي ڪچهري چپ ڪري ويندي آهي. مون کان منهن ٿو ڦيرائي. حضرت عباس دانهن ڏني يا رسول الله هي پاڻ ۾ ٽهڪ ڏين پر توهان جي گهراڻي منجهان ڪو اچي ٿو ته منهن ڦري ٿا وڃن شڪليون چپيون ٿا ڪن اسان کان منهن مٽائن ٿا اسان کان پنهنجون ڳالهيون لڪائن ٿا يا رسول الله اسين ته توهان جو گهراڻو آهيون، اسين ته توهان جا اهل بيت آهيون، پر هنن کي الائي ڇا ٿيو آ جو نبي جي گهراڻي کي ڏسي ڪري منهن ڦري ٿا وڃن، شڪليون بڇڙيون ٿي. جيڏي مهل حضرت عباس اها ڳالهه ڪئي، فغضب رسول. حضرت عباس جيڏي مهل اها دانهن ڏني، فغضب رسول الله غضبا شديدا، مصطفيٰ کي ڪاوڙ آئي پر زور سخت ڪاوڙ، اهڙي ڪاوڙ ڪڏهن نه حضور جن کي آئي، حتي احمر وجهه، ايسيتائين جو مصطفيٰ جو چهرو غصي ۾ ڳاڙهو ٿي ويو. مديني واري جو چهرو غصي ۾ لال ٿي ويو. ۽ اصحابي چوندا جيڏي مهل حضور جن کي ڪاوڙ ايندي هئي ته هي ڳل مبارڪ ائين لڳندو جيئن ڏاڙهون جا داڻا نپوڙجن. ڏاڙهون جا داڻا نپوڙجن ائين مصطفيٰ جا ڳل مبارڪ سرخ ٿي ويندا. انهي ڏينهن جنهن ڏينهن حضرت عباس شڪايت ڪئي، حضور جن زور سخت غصي ۾ اچي ويا، ڪاوڙ ۾ اچي ويا، پوء مديني واري سائين فرمايو، والذي نفسي بيده لا يدخل قلب الرجل الايمان حتي يحبڪم لله ولرسوله. ڪنهن ماڻهوء جي اندر ۾ تيسيتائين ايمان داخل نه ٿيندو، جيسيتائين منهنجي اهل بيتن سان محبت نه رکندو. ان جي اندر ۾ ايمان داخل نه ٿيندو. ٻاهر ٻاهر ڀلي مؤمن هجي، ڀلي پٽڪو ٻڌي مؤمنن وارو پڳڙ ٻڌي هلي، ڀلي سجدا ڪري ڪري نرڙ تي نشان ڇاپجي وڃيس، ڀلي ٽڻيون سجدن جي قاعدن جي ڪري ڪاريون ٿي وڃنس، رڪوع ڪندي ڪندي هر جي ڪڙهه.